السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديه اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ میر و منگہیں راج ءِ سولیں بچ و شاہی تبیں۔ بی بی مریم گو کہ منا و کارے نی، من ہبر نہ کناں، من روچگ آں۔ پرشی ہبر۔ كيف نكلم من كان في المهد صبيا؟ گوں چکے کہ گوانزگی طفلے، ما چون ہبر کنیں؟ نہ بوت کہ تنا وقتا بی بی مریم دگہ دلیل حجتے آیانا بدا۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ حکما شروع کو وتی اللہ ءِ قدرتانی پیش دارگ۔ وتی ہما حیثیت ءِ پیش دارگ کہ اللہ رب العزت ءَ آرا اے چیز ءِ حیثیت ءِ قابل کرتگ۔ قال إني عبد الله۔ من اللہ ءِ بندہ اوں۔ آتاني الكتاب، من اللہ ءَ کتابے داتا۔ اے کتاب دیمترا ہم شما گندتی، کتاب ہم کیت شما دستا۔ وجعلني نبيا، اللہ ءَ منا وتی پیغمبر کرتا۔ شمئے نزیکا و من یک شیرمچیں طفلے اوں، بلے چہ اللہ ءِ گورا منا کتابے ہم گوں و من چہ اللہ ءِ طرفا پہ شما اللہ ءِ قاصد و رسول۔ وجعلني مباركا أينما كنت۔ او بنی اسرائیل، گوش دار۔ اللہ ءَ منا برکتانی ہمراہ کرتا، ہر کجا کہ من بباں، برکت ہمود ات۔ اور علاوہ چہ اشی، وأوصاني بالصلاة والزكاة، منا حکم داتا منی ربا نماز و زکات۔ کدیں، تاں کدینا، چینکہ روچ؟ ما دمت حيا، تاں زندگ اوں، نماز و روچگ منی امر۔ نماز و زکات منی امر۔ زکات یعنی ہما زکات کہ ما شما وتی مال ءِ زکات ءِ تہا کل پاکیزگی، شرک، کفر، ہر پیمیں بدیں اخلاق و عادات، وتی مال ءِ خدائے حق ءِ گیشینگ و دیگ۔ اے تمام زکات ءِ تہا است۔ زکات ءِ چونیں معنی پاک و پاک کنگ، پلگار کنگ یک چیز۔ نماز و زکات ءِ منا تاکہ زندگ اوں اے کارا۔ و منی دگہ کارے تک من زندگ اوں، وبرا بوالدتي، من اللہ ءَ حکم داتا کہ من گوں وتی ماتا مہربان بباں، شریں وشکیں رفتار بکناں، آرا خوش بکناں، راضی بکناں۔ ولم يجعلني جبارا شقيا، و منا منی پروردگارا زوراور و سخت دلے نہ کرت۔ پروشاں، بجناں، بنداں، فلان، فلان۔ نہ۔ سنگ دلے نہ اوں، پروشوکے و ظالمے و زور کنوکے نہ اوں۔ اے چیزا بزانے کہ وجعلني مباركا أينما كنت۔ ہر کجا کہ من بباں، برکت گوں من ہمراہ۔ اللہ ءِ ہما لشکر چیریں کہ منی روزی ءِ تہا، منی زند ءِ تہا، منی صحت ءِ تہا، منی خبر ءِ تہا، ہر چیز چہ اللہ ءِ طرف گوں من گوں۔ برکت گوں اللہ ءِ نام ءَ۔ ہمشہ ما شما روزی کن، بسم اللہ وعلی برکت۔ والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا۔ منی سرا سلامتی چہ اللہ ءِ طرف ءَ، ہما روچے کہ من پیدا کنگ بوتوں، ہما روچے کہ من چہ دنیا ءَ رواں، ہما روچ ہم چہ اللہ ءِ طرف ءَ پہ من سلامتی کہ و یوم ابعث حیا، و ہما روچے کہ من دوبارہ پہ قیامت ءِ خاطر ءَ زندہ کنگ باں، ہم ہمے پیما چہ اللہ ءِ گور پہ من سلامتی و سلام۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ امر حکم ءَ قوم ءَ را بے جواب۔ آ چیزے کہ شمارا شک، نعوذ باللہ، بی بی مریم ءَ چک چہ کجا آورتا؟ و شما زانتا کہ اللہ ءِ حکم ءَ، اللہ ءِ فضل ءَ، و ہنچو کہ بی بی مریم چو وتی کسانی ءَ پہ معجزہ و برکت رست، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہم ہمے پیم چہ اللہ ءِ طرف ءَ امر و حکم و اللہ ءِ مرضی کہ وتی مخلوقاتاں چہ رنگ و چہ ڈنگے پیدا بکن۔ کائنات ءِ تہا اے دگہ چلی و لیگاریں انسانانی حیثیت چی کہ آ جست بکن کہ اے چے و آ چے۔ دیمتر درس ءِ تہا انشاءاللہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ بارے ءَ گیشتر گندیں۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔